د څه خلکو په دې باندې درد دی وی سردار حقانی وی چې توجه میں توجہ میں شرک نہ دے بدعت نہ دے گالی نہیں ہے گلوج نہیں ہے کنزل نہ دی چه پتا بدلگی دا خیرن بچیا خدا ہر چا خپل تکے کلامی دا چیرمنان کونسلران ناظمان دا جرگی مشران ڈاکٹرز ٹیچر پروفیسر علماء مشایخ دا ہر چا یو مخصوص تکے کلام نے سوک چی خبری کئی سوک کنا کنا دیر دیر وی کنا تاسو دے ختم القرآن راغلی کنا او دلتا بشپم نکا بیا بزیم کنا نو سوک کنا کنا وی دا چا تکے کلامی اوری یو سو خبریو کی بیا وی اوری او دا چا تکے کلامی وقت دے اے جیسے وقت دے ندار چا اخپل تکے کلامی نڈر و بہادر نر پختن مولا مولانا بجلیگر صاحب رحمت اللہ علیہ دے طول مشرانو اوریدلی دا مولانا بجلیگر صاحب رحمت اللہ علیہ تکے کلام بداو عزیزانو اچھا وہ دو درے جملے بھی بیا بے عزیزانو او دا دے 400 جید عالم شہید اسلام شہید اسلام شیخ الاسلام علامہ حسن جان شہید رحمہ اللہ دا حسن جان شہید رحمت اللہ تکے کلام بداو زناورہ اب درس کے بیان کے اکثر طالبان تو زناورہ اور قاضی حمید اللہ جان M&M پاتشے پا گجروانا کے مدرسہ وہ دا 400 پا پنجاب کے مدرسہ دا غد تکے کلام اگر طالبان تا پا درس کے سپیرو سپیرو اب سپیرو بار بار بھی اور قاضی حمید اللہ جان آغا شخصیتو پنجاب کے خز سڑکونو تراؤتی دا خزو ریسو دے علماء و حضرات تا پتا دا آغا ریس تے میراتن ریس وی اٹولی خز قاضی حمید اللہ جان سے ڈی تکڑی دی توجہ نو قاضی سے بدرس کے وی سپیرو ماتا دا پنجاب یو طالب ہوئی پنجابی وہی قاضی سے بار بار فرماتے ہیں سپیرو سپیرو تو یہ سپیرو کیا ہوتا ہے میں قاضی سے فرماتے ہیں منحوس کے بچے کتاب کی طرف دیکھو سپیرو ندار چخپل تکے کلامی وہ زمان تکے کلام سے شہد ہے زمان نوشیرہ کے تبلیغ والا امیر صاحب دی داغا امیر صاحب تکے کلام دی اکا 6 نمبری بیانی ناو پکی ہوئی خوچ سمر بیان کی آگا ہوئی او داغا تکے کلام دے آگا ہوئی کامیابی اللہ پا دن کے خدا اللہ برازی کو گشت بکو تعلیم بکو شبی جمع شبی توار لبزو زورتیم امیر سے پا دے باندے خلقم چارج کے اوزانم چارج کے ندار چخ پل تکے کلام زمان تکے کلام سے شہد ہے سوک پا بیان کے جو ہے دیر دیر ہوئی سوک چدی دنائے خلق بولی بلالو حبشیو سیدنائے خلق بولی ہر طور پا دغا خورو لغڑی دلو خیستگیگی ہر طور پا دغا خورو لغڑی دلو خیستگیگی او دانا چه مدینہ گنی اول نا مدینہ وا دانا چه مدینہ گنی اول نا مدینہ وا یسرب نا مدینہ شوا ستا پتلل خیستکی گی یسرب نا مدینہ شوا ستا پتلل خیستکی گی او زمان درود سلام پزان منظور کا پیغمبر صلی اللہ علیہ وسلم زما درود سلام پزان منظور کا پیغمبر عمل دا درودونو پر لستنو خیستکیگی عمل دا درودونو پر لستنو خیستکیگی پنیت دا عبادت درود شریف دولو آئے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید واجب الاحترام علماء کرام مشایخ عزام بزرگان دین معززین علاقہ بالخصوص مؤسس و محتم مدرسہ حاضہ فاضل دیوبند ثانی دیوبند پاکستان انٹرنیشنل اسلامک یونیورسٹی دارالعلوم حقانیہ اکوڑا خٹک ہر دل عزیز شخصیت
और तिलमीज़ रशीद खादिम खास ज़ीनतुल मुहद्दिसीन फ़ख्र देवबंद मुफक्किर इस्लाम मुफ्ती महमूद रहमहुल्लाह काफिरी सरखेल आलिम दीन शेख मोहम्मद इदरीस साहिब दामत बरकातुहु व दामत फुयूज़ातुहु व दामत हयातुहु मोहतरम मौलाना जुनैद हक्कानी साहिब दीगर मुक़तदर उलमाए किराम तुलबाए इज़्ज़ाम मशाइख़ किराम स्कूल कॉलेज प्रोफेसर टीचर स्टूडेंट्स असातिज़ा किराम बाहया बावफा पाक दामन पाक लमन ख़वातीन इस्लाम मस्तूरात फाजिलात मुअल्लिमात तालिबात बनात सरकारी एहलकार और इंतहाई गयूर इज़्ज़तमंद मुसलमानों ख़त्मुल कुरान मुनासबत सरा मुख्तसर हो इंशाअल्लाह पुर असर चंद गुजारिशात बाय रोड ना बाय एयर स्ताहु दटूल मख तके खौदल वाड़म अगिन मख की दटूल तवज्जो वाड़मा सब वाड़मा वो ऐसा वाड़मा पहुंचे तवा सब वाड़मा लग जमान दास की हुआ ऐसा वाड़मा